ته چيو ان کان ڌڪيان چپ ڪري ويهه. سنڌي سياڻا به ائين گهڻا آهن. ٻارن جي ايمرجنسي ٻڌائي اچان موبائل پاڻهي تڪڙي ڏيندو هونء نه ڏيندو. بس ڪري ان کي موبائل ڌڪيو هوندس 20 22 هزار سيٽ ته هوندس نه. چپ ڪري ويهه ته ڀلا هاڻي پاسو. بابا السلام عليڪم. وعليڪم السلام ڀلا ڇا حال آ؟ استاد يار ايمرجنسي آ موبائل کپي ڪو تنهنجي يار. موبائل ۾ ميري ماڻهو مان تو سڃاڻي نه ٿو ائين موبائل ته وڃان هليو وڃ ته پوء. هليو ڪاڏي ويندم يار ايمرجنسي آ گهر ٻيو ڪو مسئلو ٿي پيو آ ڳالهائڻو آ فون تي. هزار ماڻهن جا ڪم آهن طريقا آهن موبائل يار موبائل منهنجي بشني ڪڍي آ تڏهن توکان گهران ٿو 2 منٽ ايمرجنسي آ استاد ڪال ڪرڻ ڏيو هڪڙي يار. بشني موبائل ڪڍي آ. ها نصير آباد مان اچان پيو تون ڪڍي آ ته باء پاس. پي سي تون ڳالهائين ها لازمي آ پي سي نصير آباد ۾ آهي هتي ڪونه ڪونه هتي پهتو آ پوء مسئلو ٿي پيو نه گهر ڏي استاد هڪڙو منٽ موبائل کپي يار. ڇڏ بابا هاڻي ائين نه ڪر جيڪو آ ميچ پئي ٿئي لائي پيا ڏسون يار جيڪو آ پريشان گهر ڏي نه بچان سان هڪڙو منٽ ڳالهايان استاد موبائل تان مٽران ٿو يا بابا. يار الائي ڪهڙي قسم جا ماڻهو آهن خوامخواه پريشان نه ڪر بابا اسان کي ڏسون ميچ پئي ٿا ڏسون اسان لائي. ميچ تان پوء ڏسي سگهندا استاد گهر جو مسئلو ماڻهو مري پئي ٿو ڪو صحيح نه آهي نه. الله خير ڪندو جيڪو آ. هڪڙو منٽ رڳو ڏيو بس وڌيڪ تان سيڪنڊ ۾ ڏيو هڪڙو منٽ ڳالهائينداسين پوء پڇا ڪيون ڇا ٿيو. هڪڙو منٽ ڏيو مهرباني ڪيو يار. يار ڏيونس ٿا ماڻهو چڱو ٿو نظر اچي پر هاڻي گهر جي ڳالهه ڪئي اٿئي ڏيونس ٿا. بيلنس اٿو ڪهڙي 1 ۾ 2 ۾ بيلنس. بيلنس 1 ۾ اٿئي. هالو ها مان پهتو آهيان بازاري ڪانڌڙن ۾ ها بس تان وٽ پهچان ٿو ڇا مسئلو ٿيو آهي. ها ايجنسي آ ٻڌاء سين ڇا مسئلو ٿيو آ ها مان پهچان سواري ڪون ٿي ملي نصيب آ ڪو موبائل بشني ڪڍي آ منهنجي اي ڀائو ويچارو ورتي آ ڀائو آ موبائل تي ان موبائل تان ٿو ڳالهايان ها بس مان پهچان ٿو نه هڪڙي منٽ ۾ ها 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 بس اي ڀائو منٽ مان اچو بس منٽ ٿيڻ وارو آ بس ڪال ڪٽيان ٿو مان ٺيڪ آ. No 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 no.